صحيح ٻڌاء. اڇا اها ته يار مزيدار ڳالهه ٻڌائي ڇڏي. اهي ۾ ماني کائينداسين، اهي ڄمون ٻمون ڪونه کائينداسين، ڳالهه ٿي سئين سڌي. ها ها پوء ڪاٿي کارائيندين؟ نه نه ڪيومين تي ڇا لاء کائينداسين اسان، اسان کائينداسين صاحب سکر سنڌڙيء تي. ها نه ظاهر ئي آهي جيڪو آهي اتي ماني کائون نه هتي ڇو کائون. ها يوٽيوبر آهي هتي اچ ني استاد. ها يوٽيوب چينل تي هن جا ويڊيا ايندا آهن يار. السلام عليڪم. ها وا سائين السلام عليڪم. وا سلام وا. خوش آهيو سائين ٻيو خير آهي؟ نه بيمار آهيان. سائين ڏسين ٿو ويٺو آهيان ته خوش آهيان ني ابا. توهان کي سائين مان ڏٺو آهي. اڇا. سائين هڪڙو منٽ سائين سائين ڪاٿي نالو پپن پپو پرديسي سائين تان آهيو؟ يار هڪڙو منٽ هولڊ ته ڪر هولڊ ته ڪر ڇا مسئلو ڇا آهي؟ پپو پرديسي تان آهيو؟ ها بابا سائين السلام عليڪم. وعليڪم السلام. ٻيو خير آهي خوش آهيو؟ خير الحمدلله. سائين توهان جو چينل آهي يوٽيوب جو چينل ٺهيل آهي توهان جو ۽ پيج به ٺهيل آهي فيسبوڪ تي ۽ ٽڪ ٽاڪ به ٺاهيندا آهيو اهو ئي آهي نه سائين؟ ها بابا بلڪل اهو ئي آهي. استاد گامون سان سهراب سومري سان سائين السلام عليڪم ٻيو خير آهي سائين خوش آهيو؟ سائين مان توهان جو پرستار آهيان سائين توهان جا مان ويڊيا ڏسندو آهيان ۽ ويڊين کي لائڪ ڪمينٽ جو هر شيء هڻندا آهيون وڏو اڇا بس آهي هو فين آهي هڪڙو ها پوء اهو آهي يار واقعي آهي. اڇا نه پوء هيئن ڪنداسين نه ڳالهه ٻڌ. سائين السلام عليڪم ڇا حال آهي سائين توهان سائين سائين هڪڙو منٽ بند ڪيو سائين. يار هڪڙو منٽ هولڊ ته ڪر. ها بابا مسئلو ڇا ٿي؟ وڊيا توهان جا سائين مانکي ايڏا وڻيا هڪڙو ته مان کلي کلي پيٽ ۾ سور پئجي ويو ايڏي مشڪري ايڏي مشڪري معنيٰ اهي توهان سائين ڪيئن ٺاهيو ڪاٿي ٺاهيو ڪاٿي ڪاٿي وڃو. يار پنهنجو بس ڪم ڪندا آهيون مڙئي روزي ڪندا آهيون ٻچڙن جي سمجهه ڳالهه کي. نه نه سائين ڀلا سائين توهان جا مانکي وڊيا وڻندا آهن ۽ مشهور هو توهان ماشاء الله شڪارپور سڄي ۾ پپو پرديسي. پوء هاڻي ڇا ڪيون مٺائي ورهايون؟ نه سائين بس مذاق ڏٺو مين سائين سان ملان معنيٰ هونئن توهان کي اسان موبائل ۾ يا ڪمپيوٽر ۾ ڪاٿي ٽي وي ۾ ڏسون ٿا نه اڄ جيئرو ٿا ڏسو اڄ جيئرو ٿا ڏسو. سائين معنيٰ ڀلو سائين تمام وڻندو آهي ڪم توهان جو سائين پرستار آهي سائين. وڏي مهرباني. ها هلو. يار بس مڙئي هاڻي فين اچي ملن ٿا ڇا ڪيون. اڇا هن جو ڏي السلام عليڪم او سائين سائين السلام عليڪم ٻيو خير آ سائين او هڪڙو منٽ سائين بند ڪيو سائين هڪڙو منٽ هڪڙو هڪڙو منٽ يار هولڊ ته ڪر ڀلا ڇا مسئلو ڇا ٿي سائين پرستار سائين مان توهان جو يوٽيوب چينل آ نه سائين توهان جو اڙي ها ته چوان ته اٿو يوٽيوب چينل آ 50 دفعو اچي چيو ٿي يوٽيوب چينل آ ني سائين مان توهان جو فين آ توهان جا وڊيو ڏسندو آهيان. بڪ پيج به آهي نه توهان جو. آهي بابا بلڪل آهي مان ڪڏهن ٿو چوان ته ناهي. او ٽڪ ٽاڪ به آهي. او منهنجا الله سائين ڪهڙي لعنت. سائين موبائل وسري وئي مان گهر پنهنجي فوٽو توهان سان ڪڍڻو هو نه هڪڙو پرستار آهي سائين هن ۾ ڪڍو پوء وري. نه هن ۾ فوٽو نه نڪرندو آهي. پوء وري مان ڪڍندم نه سائين هن ۾. ها اڇا ڇڏيس واندو آهي. کڻي چان کڻي چان سائين. ڳالهاء وڃ بابا وڃ. اڇا. نه يار مان موبائل کڻڻ ويندم اٿي ويندو. سائين السلام عليڪم سائين سائين ڇا حال آهي خوش آهيو سائين سائين يوٽيوب چينل اٿو نه توهان جو ها پپو پرديسي توهان نه سائين. No, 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 no. اڃا ڳالهايان ٿو وري سائين سلام عليڪم وري اچان ڳالهايان ٿو وري سائين سلام عليڪم ڀلا تنهنجي ڇا مرضي آهي يقين نٿو اچي هلان مسيت ۾ هلي قرآن کڻان ته ها منهنجو يوٽيوب تي چينل آهي منهنجو پيج آهي فيسبوڪ تي پپو پرديسي جي نالي ها ها سائين ها ٽڪ ٽاڪ به آهي سائين ها ٺاهيندا آهيو سائين. بابا هاڻي مون کي بخش. سائين وڏي مشڪري ڪندا آهيو ڀلا مان کي وڻندا آهن توهان جا ويڊيا. هاڻي ته جيستائين مان مشڪري ڪيان ڪيان تيستائين ته مون کي مون توکي تون ٿو مشڪرو لڳين مان کي. نه نه برابر ڀلا ويڊيا آهن سائين توهان جا مان کي وڻندا آهن سائين معنيٰ اڙي. پوء هاڻي ڇا مرضي ڇا آهي. معنيٰ استاد گامون صاحب به هوندا هئا استاد سهراب سومرو ها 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 اهو آهي سائين اهو. سائين شڪارپور ۾ نالو وڏو ٿي ويو توهان جو پپو پرديسي ماشاء الله سڀ پرستار ٿي ويا آهن توهان جا. سائين اها توهان جي وڏي مهرباني آهي پرستارن جي. فوٽو ڪڍو نه هن ۾ پوء مان ڪڍندومانس وري موبائل مان. هڪڙو منٽ ڀلا ابا هڪڙو منٽ بند ڪر هي منهنجو پڪو پرستار آ جيڪو فين آ نه هي ها هي 12 پرن وارو فين آ هڪڙو 3 پرن وارو هوندو آ نه هي 12 پرن وارو آ هاڻي ڇا ڪيان هن جي دل رکڻ لاء جيڪو هن سان فوٽو ڪڍان ٺيڪ آ پوء وري ڳالهايون ٿا صحيح آ. سائين ڏسو ٿورو منهن منهنجو وار وار منهنجا صحيح آ سائين. صحيح آهن صحيح آهن. ڦڻي اٿو سائين. ڦڻي جا ڪو مان سيلون وارو آهيان ڇا ڙي بيسٽ آ. سائين شندو نه اداڪار ماڻهو رکندا هوندو نه سائين ڪاٿي ويڊيو ٺاهڻ ويندا هو ته وري. هلو اچ جان ڇڏائي اچ. ها هڪڙو منٽ سائين. ها سائين پگهر هيو سائين ٿورو. ها هڪڙو منٽ سائين. توهان کي به آهي نه ويڊيو ۾ وري فوٽو فوٽو ڀلو نه ايندو نه سائين. هل صحيح آ. نه سائين هڪڙو منٽ. وار توهان جا هي ڏسو ته هيئن کنڊا پيا آهن سائين. اڙي وار نه ڊراء بيستا وار نه ڊراء صحيح نڙي صحيح ني چو تنگ ڪيو ٿي. ها ها. ڪڍ جان ڇڏائي. هي سائين هڪڙو منٽ. هي هيئن ڪنن تي ٿورا لايا سائين. هڪڙو منٽ سائين ها. ٿورو معنيٰ سائين معنيٰ هيئن. صاف معنيٰ اچي ٿي معنيٰ وي آء پي اچي ها سائين. اڙي ڪڍرا جان ڇڏائين ڦٽائيندو به وڃ يڪو بيزار ڪري ناس ڪيو ٿي يار. هڪڙو منٽ ها سائين توهان جيڪو آهي نه وڊيو تمام بهترين ٺاهيندا آهيو اهو وڊيو ۾ جيڪو ڪاميڊي ڪندا آهيو نه مونکي اها وڻندي آهي توهان اها توهان ٿوري معنيٰ ها هي فوٽو ڪڍو اڳ ۾ اڳ ۾ فوٽو ڪڍو. اڙي هاڻي هروڀرو خامخواه بيزار نه ڪر، هڪ گرميء ۾ مان سڄو آلو ٿي ويو آهيان، ٻيو تنگ ٿي ويو آهيان. نه نه سائين ڀلا سائين اسان پرستار آهيون توهان جا الا هيڏي وڊيو ڏسندا آهيون ڪمينٽ ڪندا آهيون لائڪ شيئر سڀ ڪجهه ها. اهو ڪيندا آهيو صحيح آهي بس جان ڇڏايا ڪڍرايا. سائين مان کي ڏاڍا وڻندا آهن توهان جا وڊيا ايمانداري ڪوڙ نٿا هڻان سائين معنيٰ ايڏي مشڪري واه واه. اڙي پاء جان ڇڏائي پاء پاء. نه سائين نه هي ڪارو نه اڇو اٿو اڇو هي توهان پايو. فوٽو سائين. اڙي هي منهنجو چشمو ڀڃي ڇڏيوئي لعنتي نه چشمو ڀڃي ڇڏيوئي. اڙي خير آ سائين هي توهان پايو اڇو مان کي ڏيو سائين اڇو. ڪاڏو وڃان اڇو مان دڪان کوليو آ ڇا. هلو مان ائين هجان ها توهان اداڪار آهيو اداڪار کي عينڪ هجي هٿ رکو نه سائين ڪلهي تي ماڻهو ڏسندا صبح کان پوء چوندا ته واقعي پرستار هئين واقعي ها ٿورو پري ڪيو سائين ڪيمرا کي ها نه هيڏانهن نه. توهان هتي بيهو سائين بيهو. ها سائين ها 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 هتي ها هتي ها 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 سائين ها ها نه سائين نه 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 بيهو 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 سائين فوٽو سائين معنيٰ هڪڙو ئي ڪڍنداسين معنيٰ اهڙو ڪڍنداسين جو ماڻهو ڏسن ته واقعي تون پنهنجي پاڻ پرستار هئين واقعي هاڻي ڏسو سائين نٿو سائين بيهي سائين ڇڏيو فوٽو کي ڇڏيو فوٽو کي ٻئي چڪر ڪڍنداسين ها توهان معنيٰ گامون سان به ٺاهيو نه سائين وڊيو او سهراب صاحب او سائين او با هيڏي ڇا ٿيس يار مس مس مليو هو ڪو مانکي پرستار آهون پپو جا يار اسان جا شڪارپور ۾ سڀ ڏسندا هن جا وڊيا اري فوٽو نه ڪڍايائين نه مان به وري فيشن ڪيان پيو هڪڙو ڪڍان ها ته ڀلو هيو هٿ ئي نه ايندو مس مس هٿ آيو هيو هل خير وري ڪڏهن ايندو نظر مان موبائل پنهنجي کڻي ايندم ٻيهر پوء فوٽو ڪڍندومانس.